To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم۔ وعلیکم السلام۔ وے ادا، کوئی اتھاں جوار کپیندی پئی ہے، ہفتہ تھی ڳئے ہیں ٹائم کوں جوان آندا پئے، کون ہے؟ مال دا گھا دا ککھ نہیں رکھی ویندا۔ پتہ کائنی ادا، ونڄ ݙیکھ چکر لا، اساں تاں ٻیٹھے ہیں تے۔ اوئے ٹھڈی چھاں تے پیو تھا ہی تے۔ گھا دی پاڑ پاڑ سٹی۔ کم میں او کریساں اڄ۔ او دو۔ او چرائیں واجو نا۔ او ہلو۔ کیا ہے اس؟ وے دو۔ بس تیکوں کوئی شرم، کوئی حیا، تیݙے واسطے راضی کھڑوں، اے ٹانڈے ککھ نہیں میں رکھی ویندا۔ کیا ہے منہ تے کپڑا ݙتی پئی؟ گھاہ دا ککھ نہیں رہے۔ وے دو۔ وے پور تے کھڑ، وے برا، برا پور تے کھڑ۔ وے کیا ہے قہری اوترا، مال دا گھا کپی ویندی، چوری ساہداریں کوں کھویندا کھڑی مرشا مال۔ ہاں رولا ہے، زور ہی زیادہ لئی پئے۔ وے ولو آئے ݙیکھ، وے خدا دا ناں من، شرم حیا کوں ہتھ مار، تھوڑا پچھوں تے تھی کھڑ۔ وے یارا کیا ہی گھا کوں باہر؟ ہاں۔ وے ادا تیکوں ݙسینداں، ڄلہاں، ڄلہاں، ڄلہاں۔ تیݙے ڄلہاں، توں اٹھی تھو۔ گھا کائن بھی کپیندا پیا۔ وے ٻیا توا ودا ملیندی۔ تھوڑا پچھوں تے تھی کھڑ، یو بھرا تیرا چڑھ دے ولا۔ پچھوں تے تھی کھڑ۔ کیا ایسی یار ہوئی کوں؟ گھا دا ہک رہو پاند کائنی ترٹا پیا۔ اوئے، اوئے ڳالھا۔ ورتیا، ورتیا۔ ورتیا، ورتیا۔ اوئے ڳالھیں۔ کیا ہوسی، کوں اتے تڑیندے، اباسیاں ݙیندے۔ توں گھا کیوں چوری کپیندا پئی؟ ولو آ چٹی تیری ݙاڑھی ہے۔ ہک لعنت ہے میݙے منہ کوں تے ہک ہے تیݙے منہ کوں۔ وے نامرادا، میکوں پیچاس تنگ کیتی کھڑی، کیݙے مرݨ آئی؟ اوترا سارے راڑ لٹرین بݨا رکھی، مر کوئی پہاڑیں تے نکل ونڄ۔ تتے ݙینہہ کوں میکوں ٻالیں کے گھا پٹی ویندن۔ ݙیکھ ہاں، ایہیں ٹٻے کوں علاوہ ٻیا کلو گھا دی چوڑی پٹی پئی ہے۔ مر، مر، مر۔ اوئے مریں جیویں پورے دیرے دا گند آیا لاتھا ہووے۔ اے ݙیکھ، میݙا اپݨا رزق ہے۔ پاؤ تاں سڑ نہ، سڑ نہ، نکل ڄل، نکل ڄل، نکل ڄل، نکل۔ اے اوترا، ایں بو اچ کیویں مزے کرنا؟ نہ، میکوں اے ݙساں۔ ہاں۔ تہاݙے پاسے کم کائنی تھیندا؟ ساݙے پاسے اے کم کائنی تھیندا جو بندے بو نال مر ونڄن۔ پر ݙو ٹٻے تاں سارے لیمی۔ اے ݙو ٹٻے تاں سارے لیمی، تیکوں کیا ہے؟ بو کائنی آندی؟ ادا میں 6 فٹ اتوں تے ہامی۔ اچھا، کھادا کیا ہے؟ مہینہ تھی ڳیا جوار بھر سٹی وی۔ ݙتے ہوݨی دی خریت راہی کل، ݙتے ہوݨی دی، ݙتے ملیر ہوݨی دی۔ ہاں، ہاں، او نال والے۔ کھا یا۔ ہاں۔ انہیں دلے لوکے وݙی چکیڑ وہل ٹھوکی پیا انہوں دے وچ۔ او دلے اوہے ون۔ وے انہیں ہک پاتری مکے ٻی ٹھوک رکھی نے، ڈڈھ میݙا انہیں دے پیو دا نہ، انہیں کوں ݙاڑھی اچ ہتھ رکھے، مہربانی کر، تیکوں پتہ ہے میݙا ݙاݙا کیویں چاول کھاندا وے۔ تیرے تے بندوق رکھ تے تیکوں کہیں نے کھوایا، نہ کھاویں۔ توڑے نہ ہی ہویا، ٻوٹیاں ہن یار، ٻوٹیاں ہن۔ اچھا، بھا لا، باقی ڳالھ ہݨے جل کرنو۔ واہ واہ، شرمسار کر سٹی۔ وے شریف آدمیاں، چٹی تیری ݙاڑھی ہے، ڈھڈ دے پچھوں چوتا ماری ودی۔ کوئی گزران کر۔ ہݨ اپݨا میݙا علاج کروا۔ سوتر دا مقصد کیا ہوندے، سکا بھرا؟ سوتر دا مقصد، صاد واو سو، لام الف لا، تے ماں کاف، سوتر۔ سوتر دا مقصد ہوندے جنازے کوں مونڈھا ݙیوݨ۔ میں حاضر ہاں، توں ٹینشن نہ گھن۔ اڄ او کم نال تھیا پیا ہاوی۔ جنازے والا؟ اوں کولوں کم ودھ تھیا پیا ہاوی۔ بلوچ ہیسے؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ توں موقع تے اتے آ ڳئی وے، اللہ دا بندہ، تیکوں آکھے وی جیڑھی بوا بھراواں ساکوں بھڑوا کے راہسی۔ تیکوں ہوں آکھیا ہوسی۔ میکوں بھراواں آئی ہے، اوں آکھے یا اوندے نکے آکھے۔ نہ، نکا کل اوندا ساکوں کائنی ملیا، کوڑ کیوں لاؤں؟ توں جیڑھا نہیں، اوں آکھے اتھیں کوئی جوان اندے ݙوپہریں دا گھا سارا کپی ویندے۔ اے ہے نا، چاچے پلے ہوݨی دا سریاں پانی ساریاں پیتیاں۔ ٹھیک ہے۔ یا تیݙے جوار، تیݙی اپݨی ہے۔ جی ہاں۔ ہیں دے وچ اگر ایک مثال دے طور تے اگر ݙاہواں ڄاڑے، اگر او بھی شاید ٻہندا ہی ہا، سڑیا نہ کرے جے۔ میݙے رزق دا اوترا سارا۔ گھر نال ہے، کوئی پتھیں دے پتھ ہنگدیں توں، ٻاہرے نکل ونڄ وے اوترا۔ اچھا، میں نال چوتھائی تے ہنگاݨے دو۔ چوتھائی تے۔ نویکلی چوتھائی ݙیساں تہاکوں۔ کت دی؟ ہاں؟ رزق دی جیڑھا لاتھے میݙے کول ٻیا کش ہے۔ اے تیکوں ایں جہانی بخش کے اوں جہانی رزق۔ سوتر۔ ہاں۔ ہک شے تیکوں کر ݙیواں، ولوں تیݙے میݙے نال درمیان یاری ہے۔ ٹھیک ہے۔ سنگتی ہے۔ بالکل۔ تعلقی ہے۔ ہے پیا۔ میݙے گھوں کولوں کیوں سڑدیں؟ تیݙے گھوں کوں مونڈھے تے چائی ودا رہا، کلرا گھوں ہے۔ حلوہ ہے۔ ایندا مقصد ہے کم چھوڑ ݙیواں۔ اے کم چھوڑ۔ چھوڑ ݙے، تھوڑا کھا۔ اے تاں اپݨا ہے وے، پر تھی میں پھٹ پوسیں کہیں ویلے وے ڳلیں۔ ٻی خرید تک تھی سݨائی وی۔ ای کد کڈھ ڄݨ۔ اے ہݨی میں بزرگیں دی آفر والی کار ہے، باقی کشے کاری۔ سوتر۔ ہاں۔ نبلے ہݨی نہیں، اپݨے نال والے تیݙے۔ پچھلی ڳلی والے۔ پچھلی ڳلی والے۔ میں سݨی میں دی خرید تھیندی پئی ہے۔ کوئی نہیں۔ تیں غلط سݨیا، غلط سݨیا۔ بھائی اعلان تھیندا پیا ہا۔ جنازے دا۔ اچھا، خرید کݙاں کرسن؟ خرید کائنی کرݨ آئے لدی۔ ایں پاسوں ڳل ڳئی۔ اچھا، میکوں اے ݙسا۔ ہاں۔ میں ڳیا ہی امداݨی دی خرید تے۔ ہاں۔ نامرادے میکوں پینٹ تے ٹھگال چھوڑے۔ او نہیں کریندے خرید تاں، توں ایویں ٹر پوندی، بندے مردے پہلے اے پچھا کر، کیڑھے مذہب والے نے، خرید ہے کوئی نہ۔ تیݙا کوئی وݙا بچہ ودے؟ کوئی نہ، الحمدللہ۔ کوئی کائے نہیں؟ فنش۔ اچھا، توں شادی شدہ ہیں؟ کائے نہ۔ شادی شدہ دا کیوں پچھی؟ بھلی تیݙا نمبر لاواں ہا، ولا اݙی ٹورݨ دا۔ نہ، نہ، نہ۔ تیݙا اپݨا نمبر ہی ماشاءاللہ چھکدا کھڑے ہݨ۔ اچھا، ساریاں ڳالھیں ٹھیک ہے نا؟ ہاں۔ ہݨ ہی کوں جو تندی چاتی دا ناں نہ گھناں، ہی دی جو تندی چاتی، ہی کولوں بہتر ہے، ہی ڳالھ کوں اتھائیں مٹی پا۔ بلکہ ہی دے اتے مٹی پا۔ اے بو کھنڈدی اے، پھاپل مسائی، بچی، سارے ہمسایاں اتھاں گزردین، گھا کریندین، اللہ دا۔ ایکوں ٹریکٹر ساݙا، ایکوں پروا، کوئی چوا، اے اتھاں بو مچدی اے ساری۔ اللہ دا بندہ، کئی ڄݨ دے بعد اتھوں تیل نکلسی۔ تیݙے انگل کنے۔ اے ہوں جا تو کیمیائی علاقہ ہے، کیمیائی علاقہ ہے۔ اے توں نمرود ہی جو تیݙے پیشاب کنے بھنگ پیدا تھی کرسی۔ سوتر، میں معذرت منگدا۔ ایکوں اپݨا چا بندیاں وانگر سوت، نہ تاں ابے کوں آکھسیں بے عزتا تھیسیں۔ میں تیکوں ݙسیندا پیا۔ ایکوں چوا ٻوریاں بھروا اپݨیاں۔ اے ݙیکھ نہیں تھیندا۔ ابا، ابا، ابا۔ ہاں۔ پہوڑا تیکوں پتہ ہے تہاݙے گھر ڳیا لاتھے۔ ٹھیک ہے۔ میکوں ایہا پچھوا ݙے۔ ہاں۔ ہک ݙو چار نکڑے چھوار ہی ݙے۔ چھوار تیݙے نے کائے نہیں ادا، اے چھوار تیݙے مزدوری تے ڳئے ودن۔ وے ݙینا وے 50 روپے ڳٹوں دے حساب تے ساݙے سکل 15 ڳٹوں تھیسن۔ اے اوترا گھوں کوں کیویں ٻوریاں چ پاویں؟ داݨے تے نہیں۔ اچھا، ساریاں ڳالھیں ٹھیک ہن۔ ہاں۔ ایویں کرنوں، بوتل پلویساں، ایں ڳالھ کوں اتھائیں ٹھپ ݙے، دشمنیں دے کن سݨدے کھڑن، مہربانی کر، کوئی سڄݨ سݨ گھنسن۔ بوتل ݙس۔ ہاں، او وی بوتل ہی نال نیٹ the package ہی۔ کیوں میں ہاں یوٹیوب دا شوقین۔ ہل، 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 ہل۔ 350 the package وہی ہی۔ جیویں تیری صلاح ہووے۔ نہ تے میں اونکوں ونڈ سے نہ شیدے کوں۔ او تاں پتا پوری وستی اچ اعلان تھی۔ ٹھیک، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ نیٹ the package توں کوئی نقد کشے ہے او ݙے۔ نقد میݙے کولوں ولہیٹݨ کھڑے، ݙیندا تاں گھمے۔ نہ، او جھل۔ ݙو کتنے دا ملدا ہے نیٹ the package? 350۔ ٹھیک ہے۔ بوتل؟ تھی ڳئی۔ 150۔ تھی ڳئی۔ ٹھیک ہے۔ تیݙے ٻالاں کوں پچا ݙیساں۔ ٻالاں کوں نہیں، میکوں ݙیوݨے، اتھاں ولا تیݙی ڳالھ اٹھدی ویسی، کیجھاں بوتلاں ہن؟ ولا آکھسیں مہنگی ودا ہم۔ اوئے میں آکھساں میݙے گھر پتر ڄائے، نیٹ the package پیا ݙیندا۔ ہاں۔ چلو ٹھیک ہے، توں میکوں کیوں ملنا ٻالیں کوں؟ ونڄ چا، میں تیکوں روکیا می چوکھا ہے۔ اے نا، ہاں۔ بوتل تے پیکج۔ او تھی ڳیا، او تھی ڳیا۔ تھی ڳیا۔ تھی ڳیا، کریمو دی کھوکھے تے ڄلدے پیوں۔ ہاں۔ بوتل تھی ڳئی سوتر، سارا کجھ تھی ڳیا۔ اڄ دے بعد تیݙے منہ اچ اے نہ ݙیکھاں۔ میݙے منہ اچ نہیں، تیݙے منہ اچ چندے۔ میں کیا آکھاں؟ ہاں۔ اے ݙیکھ سوت، میݙے پیو دی توبہ، تیݙے آٹھے اچ ولا اگر میں وٹھ ماراں۔ ہائے، ایݙے تیکوں میں ݙیکھاں ہی نہ۔ نہ ݙیکھساں۔ کاں طرح جو اوہی طرح نہ سائیں، میں، بس ٹھیک ہے۔ معافی، ناراض کائے نویں۔ کھوکھے تے جو اے بس کے ݙتم تیکوں۔ تیکوں اے چاہیے نہ ہی۔ اچھا، اوں پیا آہدا میں۔ ہاں، اے ٹھیک ہے۔ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.